അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. 500 സ്വലാത്ത് ദിവസം നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള മജ്ലിസാണല്ലോ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇലാ ഹദ്റത്തി റൂഹി നബിയിനാ വശഫീഇനാ വഹബീബിനാ വസയ്യിദിനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم الأنبياء والمرسلين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إن شاء الله നമ്മൾ സമയം ഒരു പ്രശ്നം തന്നെയാണ്. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് 500 സ്വലാത്ത് ഡയറക്റ്റ് ചൊല്ലാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാഹ്, അള്ളാഹുവിൻ്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല നമുക്ക് തന്ന ഈ ആയുസ്സിൽ ഇന്ന് 300 സ്വലാത്ത് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അൽഹംദുലില്ലാഹ്, അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മളിൽ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ.
പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർക്ക് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾക്ക് എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, സ്വലാത്തിന് ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട്, ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട് ഇഷ്ക് വെച്ച് കൊണ്ടുവന്ന മുഹബ്ബീങ്ങൾ ആശിഖീങ്ങൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇരുന്നൂറും കൂടി ബാക്കിയുണ്ട്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാഹ്, അള്ളാഹുവിൻ്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് നമുക്ക് തന്ന ആയുസ്സിൽ ഇന്നത്തെ ഈ ദിവസം 500 സ്വലാത്ത് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ചൊല്ലാൻ സാധിച്ചു. അതിന് ഭാഗ്യം ലഭിച്ചവരാണ് ഇവിടെ ഇരിക്കുന്നവരും താഴെ ഇരിക്കുന്നവരൊക്കെ. അള്ളാഹു എല്ലാവർക്കും ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ്. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام. حمدا يوافي نعمه ويكافي مزيدا. حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. فلك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا. اللهم
وإلى حضرة أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وإلى حضرة أزواجه الطاهرات أمهات المؤمنين أرحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله അള്ളാഹുവേ, ഞങ്ങളിൽ ചൊല്ലിയ സ്വലാത്ത് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, ഈ ചൊല്ലിയതിലോ പറഞ്ഞതിലോ കേട്ടതിലോ എന്തെങ്കിലും അക്ഷരപ്പിഴവുകളോ അദബ് കേടുകളോ സംഭവിച്ചു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അള്ളാഹ് നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണ റഹ്മാനെ. ഈ ചൊല്ലിയതിൻ്റെ എല്ലാം മിസ്ലി സവാബിന് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹളുറത്തിലേക്ക് മറ്റംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹളുറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, അതുപോലെ ഞങ്ങളുടെ മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാം അവരുമായി ബന്ധപ്പെട്ട് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ, പലരുടെയും മാതാപിതാക്കൾ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഭർത്താക്കന്മാർ മരണപ്പെട്ടവർ, ഭാര്യ മരണപ്പെട്ടു പോയവർ, മക്കൾ മരണപ്പെട്ടു പോയവർ, അള്ളാഹുവേ, ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് നിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അവരുടെ ഖബറ് നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്, ഖബറ് നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ കുടുംബങ്ങളിൽ മജ്ലിസിൽ ഇരുന്ന് സ്വലാത്ത് ചൊല്ലുന്നതിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് അവരുടെ ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്, ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബിയോടൊപ്പം നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മരണം ഹൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ആരൊക്കെ മിസ്സിൽ പങ്കെടുത്തവരുണ്ടോ, അതിനു വേണ്ടി സഹായിച്ചവർ, സഹകരിച്ചവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, അങ്ങനെ എന്തെല്ലാം ഉപകാരങ്ങൾ ചെയ്തവരുണ്ടോ അല്ലാഹു എല്ലാവർക്കും നീ ഖൈറും ബർക്കത്തും നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കണ റഹ്മാനെ. ഈമാൻ നീ സലാമത്താക്കി തരണ റഹ്മാനെ. ഈമാൻ നീ സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ആര് ഞങ്ങളെ കൈവടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ നീ കൈവടിയല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിന്നിലേക്ക് ഉയർത്തിയ കരങ്ങളെ നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. മസിൽ പങ്കെടുക്കുന്ന ഉമ്മമാർ, ഉപ്പമാർ, അല്ലാഹുവയുടെ മനസ്സിൽ ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകളുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ ഹസിലാക്കി കൊടുക്കണ റഹ്മാനെ. പ്രത്യേകമായി ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. അവരുടെ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം വിഷയങ്ങളുണ്ടോ, വിഷമങ്ങളുണ്ടോ, പ്രയാസങ്ങളുണ്ടോ, ദുഃഖങ്ങളുണ്ടോ, സങ്കടങ്ങളുണ്ടോ, എല്ലാം നീ നീക്ക് റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ ജീവിക്കാൻ തൗഫീഖ് ഗണ റഹ്മാനെ. അല്ലാഹു, ഒരാളുടെ മുന്നിലും തല കുനിക്കേണ്ട അവസ്ഥ നീ വരുത്തല്ല റഹ്മാനെ. ഒരാളുടെ മുന്നിലും കൈ നീട്ടേണ്ട ഒരവസ്ഥ ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്കും നീ നൽകല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെട്ടവരുണ്ട്. അല്ലാഹുവേ, കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഹൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണ റഹ്മാനെ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർ അല്ലാഹ് സുഖപ്രസവം നീ നൽകണം റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവരുണ്ട്, ഹൈറായ മക്കളെ നീ നൽകണ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കുള്ള മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കി തരണ റഹ്മാനെ. ഇരു ലോകത്തും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കണ റഹ്മാനെ. മക്കൾ കാരണം സന്തോഷിക്കുന്ന മാതാപിതാക്കളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. ഇരുലോകവും നീ വിജയിപ്പിച്ച് തരണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, രോഗികളായി കിടക്കുന്നവരുണ്ട്, ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്നവരുണ്ട്, രോഗം കൊണ്ട് വിഷമം പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ, കൊണ്ട് പ്രിയപ്പെട്ട
ജീവിച്ചിരിക്കുന്നു. ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ പലവരും രോഗികളാണ്, കിടപ്പിലായവരുണ്ട്. അല്ലാഹ് പടച്ചവനെ ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ. അല്ലാഹ് ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. രോഗികളായിക്കൊണ്ട് ഞങ്ങളെ ഒരാളെയും നീ കിടത്തല്ല റഹ്മാനെ. മറ്റുള്ളവർ വെറുക്കുന്ന രൂപത്തിലുള്ള രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾ ഒരാളെയും നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. കീറി മുറിക്കുന്ന രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരുലോകവും നീ വിജയിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ. സിറാത്ത് പാലം ഇടിമിന്നൽ വേഗതയിൽ നീ കടത്തി തരണേ റഹ്മാനെ. ഖബറിലെ അദാബിനെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. നരക ശിക്ഷയെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നരകത്തിലെ വിറക് കൊള്ളികളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റല്ല റഹ്മാനെ. ചെയ്യുന്ന അമലുകൾ നീ ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ. നല്ല ഖുശൂ നൽകണേ അല്ലാഹ്. ഭയഭക്തി നൽകണേ റഹ്മാനെ. ഈമാൻ ചോർന്നു പോകുന്ന വാക്കുകളെ തൊട്ട് പ്രവർത്തികളെ തൊട്ട് ചിന്തകളെ തൊട്ട് ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ പൈശാചികമായ ഷർറുകളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. കണ്ണേറിനെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. സിഹ്റിനെ തൊട്ട് കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. നാവേറിനെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ഫിത്നകളെ തൊട്ട്, മുസീബത്തുകളെ തൊട്ട്, ആഫത്തുകളെ തൊട്ട് നീ കാവൽ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ വീടുകളിൽ നീ നൽകണേ റഹ്മാനെ. ഭാര്യ മക്കളിൽ നീ നൽകണേ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്ക് നീ വലിയ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാവരുടെയും ജോലിയിലെ, ഇൽമിലെ, കുടുംബ ജീവിതത്തിലെ, സമയങ്ങളിലെ, ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ, കച്ചവടത്തിലെ, ബിസിനസ്സിലെ, ശമ്പളത്തിലെ സർവ്വ മേഖലകളിലും അല്ലാഹ് ഒരുപാട് ഖൈർ ബറക്കത്ത് നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്നെ ചെലവഴിക്കുന്ന സമയത്തില് അതുപോലെ സമ്പത്തില് സർവ്വ മേഖലകളിലും അല്ലാഹ് ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. ഇബ്ലീസിന്റെ ഷർറിൽ നിന്ന്, ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജീവിക്കുന്ന കാല ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ ജീവിക്കാനുള്ള ആരോഗ്യം, ആഫിയത്ത് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അറിഞ്ഞും അറിയാതെയും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി നീ തന്ന കൊണ്ട് പാപങ്ങൾ ചെയ്തു പോയ പാപികളാണ്, ദോഷികളാണ് അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് സർവ്വ ദോഷങ്ങൾ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഗഫാറും റഹീമുമായ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ പാപങ്ങൾ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن شاء الله ചെറിയ പണികളൊക്കെ ഉണ്ട്, അതൊക്കെ കഴിഞ്ഞതിന് ശേഷം സമയം കിട്ടിയ ഇൻഷാ അല്ലാഹ് കിട്ടണം. ഇന്നലെ ചൊല്ലാനുള്ള 1000 തഹ്ലീലുണ്ട്, ഇന്നത്തെ ബാക്കിയുണ്ട്. നമ്മൾ 10,000 ചൊല്ലി വെച്ച് ബാക്കിന് 60,000 ചൊല്ലി തീർക്കാനുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തൗഫീഖ് നൽകുമാറാട്ടെ. കഴിയുന്ന മക്കളൊക്കെ ഒറ്റയ്ക്ക് ഇന്ന് ചൊല്ലിക്കോളി. കൂടുതൽ ചൊല്ലുമ്പോൾ അതൊരു സന്തോഷം, അത്രേ ഉള്ളൂ. ജീവിതത്തിൽ 70,000 തഹ്ലീൽ ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ നരകം അവനക്ക് വിദുരത്ര നരകശിക്ഷയെ തൊട്ട് കാവല് കിട്ടും നിൽക്കുന്നതാണ്. പിന്നെ ഒരുപാട് കാര്യങ്ങളുണ്ട്. ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ട അദ്കാറുകളിൽപ്പെട്ട ഏറ്റവും മഹത്തുള്ള ഒന്നാണ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്നുള്ള ദിക്ർ. മരിക്കുമ്പോഴും ചൊല്ലേണ്ട ദിക്ർ തന്നെയാണ്. ഒരുപാട് മഹത്വങ്ങളുണ്ട്. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് കഴിയുന്നവരൊക്കെ അധികരിപ്പിച്ച് ചൊല്ലുക. നമ്മുടെ മജ്ലിസിൽ ഞാൻ നിർബന്ധിക്കാത്ത
കൃത്യസമയം നമുക്ക് എന്തായാലും പങ്കെടുക്കാൻ എനിക്ക് സാധിക്കില്ല. കാരണം ഇവിടെ ഹൗസ് ഡ്രൈവർ ആയതുകൊണ്ട് എപ്പോഴാണ് ഡ്യൂട്ടി വരിക എപ്പോഴാണ് പോകുമെന്നും പറയാൻ പറ്റില്ല. അപ്പോൾ ആ ഒരു പ്രശ്നമുള്ളതുകൊണ്ട് കൃത്യസമയം നമുക്ക് പറയാൻ പറ്റില്ല. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവർക്കും ചൊല്ലാനും മരിക്കുന്ന സമയം ഈമാനോട് കൂടി മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകട്ടെ. അതാണ് നമ്മുടെ ഏറ്റവും വലിയ ആവശ്യം. ഇൻഷാ അല്ലാഹ് ഞാനും സാധാരണക്കാരാണ്, നിങ്ങളും സാധാരണക്കാരാണ്. അപ്പോൾ എന്താ പറയുക, തെറ്റുകൾ എന്തായാലും നമ്മൾക്ക് വന്നു പോകും, സ്വാഭാവികമാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു എല്ലാം പുറത്തൊരുമാറാകട്ടെ. നിങ്ങളിങ്ങോട്ട് പറഞ്ഞ് കേൾക്കൂല. നമ്മളെ അബുദാബി ജോലി ഇല്ലാതെ നിൽക്കുകയായിരുന്നു, ജോലി ശരിയായി എന്ന് പറഞ്ഞ് ഒരുപാട് മനുഷ്യകൾ സദാസമയം അള്ളാഹുവിൻ്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് മനുഷ്യന്മാരാണ്, തെറ്റൊരു സ്വാഭാവികമാണ്. എന്നാലും ഒരുപാട് എന്താ പറയുക, ഇൽമുമായി ബന്ധപ്പെട്ട് സ്വലാത്തിൻ്റെയും ദിക്റിൻ്റെയൊക്കെ മനസ്സിൽ സമയം കിട്ടുന്ന ഒരാളും കൂടിയാണ്. നമ്മൾ ദിക്റുന്ന ഒരുപാട് മജ്ലിസുകളുണ്ട്. ഇത് കഴിഞ്ഞാൽ വൈകുന്നേരം നൗഷു എന്ന ഉസ്താദിൻ്റെ ഐഡിയിലുണ്ട്. അതുപോലെ അക്ബർ മാണ്ടൂരിൽ മൂപ്പര ഐഡിയിലാണെന്ന് തോന്നുന്നില്ല, മദീന ഇഷ്ടം മദീന, ഹുബ്ബർ റസൂൽ ഒരൊക്കെ ഐഡിയിൽ. പിന്നെ രാത്രി മൗലീദുകളുണ്ട്, ബുർദകളുണ്ട്, ഹദ്ദാദുണ്ട്, മറ്റു അതുക്കറുകളൊക്കെ ഉണ്ട്. പറ്റുന്ന സമയമൊക്കെ മറ്റുള്ളത് പോയി കാണുന്നേക്കാളും നല്ലത് സമയം അത് പഠിച്ചോനെ എന്തായാലും കൃത്യമായിട്ട് ചോദിക്കും. 2 മലക്കാൾ അവിടെ ഇരുന്ന് എഴുതുന്നുണ്ടല്ലോ, നമ്മളിപ്പോൾ ഷോളറെ ഇളക്കിന്ന് വിചാരിച്ചിട്ട് തെറ്റിപ്പോകുന്നില്ല. ഞാൻ സംശയമൊന്നും ആർക്കും വേണ്ട. അപ്പോൾ കൃത്യമായിട്ട് രേഖപ്പെടുത്തുന്നുണ്ട്. അപ്പോൾ നമ്മൾ സമയം എന്തിനു ചിലവഴിച്ചെന്ന് ചോദിച്ചാൽ ഇന്ന സ്ഥലത്ത് പോയിരുന്നു എന്ന് പറയല്ലോ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നല്ലത് ചെയ്യാനും പ്രവർത്തിക്കാനും ചിന്തിക്കാനൊക്കെ തൗഫീഖ് നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അപ്പോൾ എല്ലാവരും ഉസ്സീക്കും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഡേഞ്ചർ ഒരു മിനിറ്റ്, എനിക്ക് അവിടുന്ന് ഇങ്ങോട്ട് പറഞ്ഞത് കേൾക്കൂല, അങ്ങനൊരു വിഷയമുണ്ട്. അത് ഞാൻ എല്ലാവരും മൈക്ക് ഓഫാക്കുന്നതാണ്. എനിക്ക് ഇങ്ങോട്ട് പറഞ്ഞത് കേൾക്കൂല. കേൾക്കണമെങ്കിൽ ഞാൻ ഈ കുത്തിവെച്ച സാധനമൊക്കെ ഊരണം. ഒരു മിനിറ്റ്, കാരണം എൻ്റെ സിസ്റ്റം അങ്ങനെയാണ്. ഒറ്റ മിനിറ്റ്. ഇനി പറയേ, ആരെന്തോ പറഞ്ഞുകൊണ്ടിരുന്നില്ലേ? ഞാൻ തന്നെ മദീനന്റെ ലൈവിലാണ് രാത്രി പരിപാടി. എനിക്ക് രാത്രി 10 പതിനൊന്ന് നെറ്റ് ഭയങ്കര ഡിലേ ആണ്. അപ്പൊ എനിക്ക് കേറിയാലും ഇരിക്കാൻ കഴിയില്ല. അപ്പൊ ഇനി പങ്കെടുക്കാൻ പറ്റാവുന്ന ആൾക്കാർക്ക് പങ്കെടുക്കല്ലോ. അതുപോലെ നൗഷു എൻ്റെ ഉസ്താദിന്റെ ഐഡിയിലുണ്ട്. അത് സമയം എപ്പോഴാണ്? 8 മണിക്കോ എന്താന്ന് തോന്നുന്നു. 8 മണി 8:30 അതിലും ഹദ്ദാദും കാര്യങ്ങളൊക്കെ ഉണ്ട്. ദുബായ് സമയം 9:30. ദുബായ് സമയം 9 ആയിരിക്കും. ഇവിടെ സൗദി സമയം ഞാൻ പറഞ്ഞത് 9:30. സാബിത ഷെയർ ചെയ്യണേ. സാബിത ഇൻഷാ അല്ലാഹ് ഷെയർ ചെയ്യല്ലോ. മൂപ്പര് ബന്ധപ്പെട്ടു. കാരണം റേഞ്ച് കഴിഞ്ഞപ്പോൾ ഡ്യൂട്ടിയിൽ നമ്മൾ ഹൗസ് ഡ്രൈവർമാരെ ആയതുകൊണ്ട് നാട്ടിലവിടെ ഞാൻ മാസം ലാസ്റ്റ് വരും. ഞാൻ കോട്ടക്കല്. അപ്പൊ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും സമയം കിട്ടിയ കഴിഞ്ഞ് നമ്മളെ ചൊല്ലാൻ ചിലപ്പോൾ വരും ഇൻഷാ അല്ലാഹ്. എല്ലാവരും അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി.